دروت و دراہ بات، شرمند چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت بات، امروز بہار بات، گم و گڑتی مگنداتت۔ شرمنداں، گوستگیں ہفتگا لہتے روچاں ما شعر و شاعری بابت گپ جتگ ات کہ شاعری چی؟ ما ہمے ردا برجا دارانا دیما بریں۔ دوستاں، شعر انسان ءِ مارشت و جبزگانی اولی درشان۔ ہما درشان و درانگازی انت کہ زیبائی و ڈولداری، بزاں جمالیات ءَ گوں سیالی کنت۔ اے جیڑگ ءِ سفر دنیگا آسر نہ بوتگ۔ اے ردا پہ شعر ءَ ہزاراں مکتب و پگر دیما اتکگ و انگت ءَ ہمے درچ ءَ نوکیں لیکہاں دگہ ہزاراں جست دیما آورتگ۔ کوہنیں رویرشتی نگد ءِ تہا شعر ءِ توسیپ چو کنگ بوتگ کہ تنگ و بند ءِ تہا بہ بیت، مانا ہم بدنت، گوں نیت گوشگ بہ بیت۔ مانا دار بوگ ءِ شرط ہژدری نہ انت، پرچا کہ ہزاراں انچیں بند بزاں مصرع است کہ داں جتکے بزاں شعرے مہ بیت، داں آئی ءِ دومی بند دیما ایر کنگ مہ بیت، اولی بند مانا نہ دنت۔ ہما گپ کہ تنگ و بندے بزاں بحرے ءِ تہا گوشگ بہ بیت، شعرے گوشگ بیت۔ اے مانا منگ بیت، بلے ارادگ و نیت ءِ گپ ءَ چہ باز راضی نہ انت۔ عربی زبان ءِ زانتکارانی ردا شعر یک انچیں کلام بزاں گالے کہ آ وزن ءَ بہ بیت و آئی ءَ قافیہ بہ بیت کہ آ بے ارادگ ءَ نبشتہ کنگ بہ بیت۔ اے گپ ءَ ابن رشیق وتی کتاب، کتاب العمدہ ءِ تہا نبشتہ۔ شعر یکسر حرف اول کسی بات کے پانے کو یا اچھی طرح جان لینے کو کہتے ہیں اور کسی نقطے پر مطلع ہو جانے کو بھی۔ اصطلاح میں یہ وہ سخن موزوں ہے کہ قصد کاہل شامل تخلیق شعر ہو۔ شعر ہی شعور کا مادہ ہے اور شعور کے معنی بھی صاحب غیاث نے دانستن و دریافتن یعنی جاننا یا لینا، دریافت کرنا بتائے۔ قاضی عبدالعزیز جرجانی یک جاگہے نبشتہ کنت کہ شعر یک انچیں ازمے کہ آئی ءِ تہا جبزگ، ربیت، بزاں نقل کنگ و جیڑگ جاگہ کننت۔ ابن سینا ءِ ہیالا شعر منطق ءِ ہما تہر انت کہ آئی ءِ منانک ءِ بنجاہ خیال انت۔ ہومر کے نزدیک شاعری کا مقصد لطف ہے جو ایک قسم کے جادو سے پیدا ہوتا ہے۔ ہومر شاعرانہ قوت کو الہامی قوت کہتا ہے اور اسے دیوتاؤں سے منسوب کرتا ہے، جن کی مدد اور دعا سے وہ اپنی نظمیں تخلیق کرتا ہے۔ ایک جگہ وہ اکیلس کی ڈھال کے ذکر میں لکھتا ہے کہ ہل کے پیچھے کی زمین کالی معلوم ہوتی تھی اور اس زمین کی طرح جس پر ہل چل چکا ہو، حالانکہ وہ سونے کی بنی ہوئی تھی اور یہ صناعی کا کمال تھا۔ ہومر کی اس بات سے یہ بات سامنے آتی ہے کہ شاعر کا اصل کام کیا ہے۔ وہ کالی زمین جوتتا ہے، مگر اس کے مال سے جو زمین نکلتی ہے، وہ سونے کی ہو جاتی ہے۔ تخلیق بھی ایک ایسا ہی عمل ہے جو معمولی چیزوں کو غیر معمولی اور اصل سے زیادہ حسین بنا دیتا ہے۔ تخلیق کی خوبی ہے کہ وہ عام تجربے کو دلکش بنا دیتی ہے۔ یہی معیار تنقیدی شعور کا معیار ہے جس سے تخلیق کو پرکھا جانا چاہیے۔ ہومر ہمیں یہ بتاتا ہے۔ ہیسیوڈ کے نزدیک شاعری کا منصب الہامی درس دینا ہے۔ History maker Balochi.